دروت و درہبات ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وشدل و شادان بات ات۔ انچو کہ اولی درونت ءَ واجہیں استاد واجہ ایوب افشار ءَ لائٹنگ ءِ باروا گپ و تران کتگ و مرچی دومی درونت ایں، لائٹنگ ءِ فائدہ چی انت؟ گوش بدار ات واجہ استاد ایوب افشار ءِ در گوہریں دانکاں کہ آ لائٹنگ و تامر ءِ باروا گپ و تران کنت۔ نور پرداشی یعنی کہ لائٹنگ ءِ فائدہ چی اے؟ جواب اش انت کہ نور پرداشی یعنی کہ لائٹنگ ہما چیز، ہما شے کہ فلم ءِ تہا مارا پیش دارگی انت، اے شے یک بے جانیں شے بہ بیت یا کہ یک ساہداریں مہلوکے، نور پرداچی بزاں لائٹنگ سبب بیت کہ ہما شے ءِ ساچشت پہ شری جلوہ ناک بہ بیت و پہ شری وتی ظاہری ءَ بکنت۔ اے جلوہ ناکی کہ پہ شری جلوہ ناک بہ بیت، اے ظاہری کہ پہ شری ظاہری بہ بیت، اے ظاہری باہدیں، منی مقصد ہما ظاہری ایں کہ فلم ءِ مول مرادانی خاطر ایں، ہما ڈولا کہ قصہ ءِ تب لوٹی ظاہر بہ بی، ہما ڈولا وتی ظاہری ءَ کنت۔ من گوشتگ کہ ساچشت پہ شری وتی ظاہری ءَ بکننت۔ اے سنگتانی دل ءَ ہمے سوال پیداک بیت کہ ساچشت ءَ چہ مقصد چی ایں؟ من شمارا یک مثالے دیاں۔ اے مثال ءَ چہ شما پہ شری سرپد بئے، پہ شری فہم بئے کہ منی مقصد چہ ساچشت ءَ چی ایں کہ من گوشاں شیئانی یا چیزانی ساچشت پہ شری ظاہر بنت۔ بچار شمئے کارست، یعنی کہ شمئے فلم ءِ کریکٹر، اگر مردمے شما لوٹے مردم ءَ پیش بدارے، شما نور پرداچی بزاں لائٹنگ ءِ مدد ءَ آئی ءِ دیم ءِ کشک و لکیر و ہڈ و ہشم ءَ پہ شری جلوہ ناک کت کنے۔ شمئے سین ءِ تہا یک موکو یا یک تندے بستہ، موکو، یعنی کہ ہما اسپائیڈر انگلش ءَ، موکو ءَ ہما تندے بستہ، ہما جاگہ ءَ شما لوٹے موکو ءِ تند ءَ پہ شری پیش بدار ات۔ نی بلکہ ہما لائٹنگ، ہما لائٹ کہ نیچرل یعنی کہ قدرتی ہمودا موجود انت، پہ فلم ءِ مول و مرادانی، پہ قصہ ءِ مول و مرادانی تب ءَ موکو ءِ تند ءِ پیش دارگ ءِ واسطہ کافی نہ انت۔ یعنی اودا رژنائی ہا، آ رژنائی موکو تندا ہم پیش دارگیں، شما گندگی تی ہاں، لیکن قصہ ءِ تب ءَ پیش دارگا نہیں نی۔ شما پہ ذریعہ لائٹنگ پہ شری آئی ءَ استیں کہ ظاہر کت کنے ہما قصہ ءِ تب ءِ مطابق۔ ہمے ڈولا یک جواہرے بہ بیت، یک تلاہے بہ بیت، لاکٹے بہ بیت، ہمائی ءَ لوٹے بچمکینے، ہمائی چمکینگ ءِ واسطہ شما لائٹنگ ءِ مدد ءَ آئی ءَ چمکینت کنے۔ نی پدا ما شمارا ادا یک گپے جناں۔ من واتر کناں پدا پشتا۔ پشتا من گوشتگ ات کہ اگر تئی کارست مردمے بہ بیت، ہما مردم ءِ دیم ءِ دروشم ءِ کشک و لکیرانی ہڈ و ہشمانی پیش دارگ ءِ واسطہ لائٹنگ استفادہ کنے۔ منی مقصد اے نہ انت کہ آ مردم ءِ دیم ءِ خوبصورتیانی پیش دارگ۔ ہر یک فلم یا ہر یک قصہ یا یک مختلف مقصدے ہست۔ برے برے تئی کارست، یعنی ہما مردم ءَ تو میک اپ کنے و جنے بنائینے۔ نی ہما جن ءِ چہرہ ءَ تو یک خوفناکی دئے نا، لیکن آ خوفناکی کیمرہ ءِ لینز ءِ تہا، کیمرہ ءِ لینز آئی ءَ ترا دات نہ کنت، نی تو کائے لائٹنگ ذریعہ آئی خوفناک کنے۔ یک تو یک نیمگی لائٹاں گیش کنے، آیاں روژن دئے، دگہ نیمگی لائٹاں سیاتر کنے، دگہ نیمگی لائٹاں آیاں رنگی کنے، لاتیا کم رنگ کنے، ہمے لائٹانی رنگانی روژنائی و تہاری ء کم و گیش کنگا گوں تو وتی ہما چیزا ٹہینے کہ تئی قصہ ء مول و مراد و مقصد انت، تو ہما جاگہ ء رسے۔ موکو ء تند ء مثال من داتگا۔ تو ایز اے سوجکار، تئی دل ء یک تصویرے ہست موکو ء تند ء بارہ ء، تئی قصہ ء مول مرادانی بارہ ء۔ موکو ء تند ء تو توانے گوں یک اسپیتیں روژنی ء، یک اسپیتیں لائٹی ء ہم پیش بدارے۔ او شری سرا گندگ مہ بیت۔ لیکن انچو کہ من گوشتگا، ہرچ فلمی ء مقصدے ہست، فلم ء ہما مقصد ء خاطرا، بلکہ بچا جاگہ یک جاگہے، موکو تند ہمائیں، جاگہ ہمائیں، واد ہمائیں، ترا پیش دارگی ایں کہ اے جاگہ ء تہا یک خوفناکی ہست، یک ترسی ء بیمی اے جاگہ ء گون انگو۔ تو لائٹنگ ذریعہ رنگ اور نورانی کمال ء تو کائے، ہما مارشت ء، ہما احساس ء، ہما ترس و وحشت ء تو ایجاد کنے۔ او یک وہدے ہست کہ ترا ہمے موکو ء تند پیش دارگی ایں، پدا ہم لوکیشن ہما ایں، تئی کیمرہ ء اینگل ہاں ہمایاں، او شوٹ ہاں ہما ایں، لیکن تو نہ لوٹے خوفناکی پیش بدارے، تئی قصہ ء تبا ادا خوفناکی نی، تو لوٹے پیش بدارے کہ یک مکسکے موکو ء تند ء تہا پس اتگ، موکو مکسک ء مدد کنت کہ آ مکسک آزات بہ بیت، پدا بال بکنت و برو۔ تو لوٹے ہمے موکو ء مہر و دوستی و محبت ء پیش بدارے۔ نی جاگہ ہمائیں، موکو ء تند ہمایاں، کیمرہ ء اینگل ہمائیں، شوٹ ہمائیں، فقط سین ء مول و مراد دگر انت۔ گڑا ادا تو لائٹنگ ء بدل کنے، بذریعہ لائٹنگ تو موکو ء مہربانی، مہر، محبت و دوستی ء پیش دارے۔ البتہ چوشیں ٹیم ء چوشیں وہدا موسیقی ہم یک مزنیں بارے ہست احساس و مارشتانی پیش دارگا۔ بلے بیا کہ نور پرداچی ء وتا یک خاصیں رہبندے است کہ مختلفیں موڈ و مختلفیں مول و مرادانی واسطہ نور پرداچی یعنی کہ لائٹنگ فرق کنت۔ من ہنی پر شما یک عکسے دیم دیاں، پدا یک مثالے شمارا دیاں۔ و مرچی ما ہمدا پدا کلاسا ختم کناں، تانکہ دیمترا نی پدا رئیں نور پرداچی ٹیکنیکانی سرا۔ ہاں، آواز جال بئیگ ء وجہ چہ من اے دوئیں میسج ڈیلیٹ کتاں، پدا نی گوشانے۔ اے تصویر کہ من دیم داتا یک فلمی ء یک سینی۔ آ فلم نام ء دی اسفالٹ جنگل، آئی ڈائریکٹر ء نام ء جان ہسٹن، اور آ فلم بنتا 1950 ء۔ نی اے فلم تہا، اے سین تہا چار مردم است نشتہ، یک دزی یے پلان بنائینگاں، لوٹاں برو یک تلاہ باکنوکیں دکان ء یا جواہر باکنوکیں دکان یا بلوٹنت۔ نی اے سین تہا یک مردمے ہستیں کہ آئی ء پشت کیمرہ ء نیمائیں، ٹوپی سرینی، اے آ سئیں مردمانی واسطہ ما پلان ء گوشگ ء کہ مارا اے پلان چون کنگی ایں، اے دزی چون کنگی ایں۔ ایشی ء پشت اے واسطہ پیش دارگ بئیگا ایں کہ سسپینس پیداگ بہ بیت کہ مردم چاروک بگوشاں کہ یعنی کہیں اے دمانا اشی اے گپا کنگا ایں، پلانا بنانگا ایں، اشی چہرہ ءِ شکل چطور ایں، آیا دیمترا اے ظاہر بیت یا نہ بیت۔ اور دگہ دو مردم ہستیں، آ دوئیں مردمانی دیم ہمشی نیما ایں، آ دیم نیم ہمشان نیما ایں، بلے ساہیگ تہا انت، یعنی دیم چکا پورا لائٹ نیست۔ یعنی کہ اے مردم دزیا ہوراں، بلے انچو اہم نہ انت۔ یا مردمے دگہ دیم پہ دیما نشتگ، آ مردما پورا لائٹ آئی دیما پیش دارگا ایں، آ غور سرا ہم اشی گپاں گوش دارگیں۔ ادا سوجکارا استیں لوٹ تا بگوشیت کہ اے چاروکاں، اشیا کہ من گیشتر لائٹ شی سرا داتا، شما بزانت کہ اے سین تہا اے مردما باز اہمیت ہست۔ دیم سینا قراریں یا تپاکے بکپی مزنیں، آ تپاک یا ہمے مردم سرا جنندگا کپیت، یا اے مردم جنند مریت، یا اے مردم یک جنندیا، یک دگہ مردمیا بچائینیت، یعنی کہ ہیرو ہمیشہ ہمے سینے یا پورا اے فلم ہیرو ہمیشہ۔ نی اے فلم یک لائٹے دائگ بیتا، یک لائٹے، یک بلپے برزا روکیں، آ بلپ عکس تہا ہم ظاہر ایں اور شما گندگیتی۔ نی صرف ہمے مردم کہ ہمے سین تہا آں، اے ظاہر آں۔ ہما کہ ہیرو ایں، آ گیشتر ظاہر ایں۔ یک لائٹے برزا درتکگ، اشانی چاگرد پدا تہاریں۔ سین پوریں چاگرد تہاریں۔ ادا سوجکار مقصد ہمے بیتا کہ یعنی مردم ہمے محسوس بکناں کہ بدیں کار، دزی بدیں کارے نہ، قتل بدیں کارے، کہ بدیں کارانی پلان وہدے کہ بنائیناں، تاروکیانی تہا بنائیناں یا انچیں جاہیا بنائیناں کہ بگر چہ آیاں دگہ کس نہ آیانی گپاں بشکو، نہ آیانی جرندہ بگندی۔ پوریں چاگرد تہاریں۔ ہمے چاریں مردم کمے رژن تہایاں، او ہما کہ مئے ہیرو ایں، ہما کہ مئے دیم مردم ایں، آئی دیم درستاں چہ شرتر ظاہر ایں، آ نندینگ بیتا ہم ہمے واسطہ اوداں۔ بلوچ یک شاعرے جناں، غلام بہار نامیں شاعرے ہست، چابہار یک شاعرے ہست، گوشی کہ شپ کہ شنگینیت، شپ کہ شنگینیت مہپراں سیاہیں، برہنگیں دنیا ستر بی درائیں۔ یعنی کہ نقشہ کشگ، پلان کشگ، دزیانی واسطہ، قتل واسطہ گیشتر شپا بیانا۔ اے برہنگی دنیا ستر بی۔ منتواراں، استیں کہ مروچی شما یک چیزے یاد گپت، یک چیزے شما زی یاد گپتگ ات، آ اش ات کہ پرچا فلماں لائٹنگ دیاں، کہ آ مرچی پدا من پورا کت، من گوشت کہ اے واسطہ فلماں لائٹنگ دیاں۔ مرچی شما یک چیزے یاد گپت کہ ہمے عکس ءِ تہا چون لائٹنگ داتا، برزا یک لائٹے آ مردم ءَ کہ ما لوٹیں آئی سرا تاکید بکنیں، آئی لائٹ ءَ گیشتر کنیں، ایشانی لائٹ۔ مرچیگیں مئے کلاس ہلاس بیت و چہ باندا نور پرداچی ءِ رہبند و ٹیکنیکانی سرا انشاءاللہ کلاس گریں۔ شما منتواراں۔ منتوار شمئے چارگ و دلگوش کنگ ءِ۔ علی جمعہ زامرانی ءِ چینل ءَ لائک و سبسکرائب بکنے۔ لائک کنگ ءِ واسطہ ہمے سبزیں بٹن ءَ بجنیت و سبسکرائب کنگ ءِ واسطہ ہمے سوریں بٹن ءَ یک رندے بجنیت و ایشی کشا گھنٹی ءِ نشان ہستیں کہ دست ءَ گون جنیت تاکہ آؤکیں ویڈیوانی کلوہ بزاں نوٹیفکیشن شمارا پہ وہد و پاس بیت و سر ببیت۔ تاں دیمے دکہ و دیوانا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ات۔